wasta khwaja piya ka wasta gham na ho roz jaza ka ya nabi salam alayka ya rasul salam alayka ya habib salam alayka Salatu wassalamu alayka ya jadda al-hasani wal husayn. Salatu wassalamu alayka ya rahmatan lil alamin. Salamu alaykum ya amir al-mu'minin, ya sadullah, ya sadur rasul, ya maula, imam Ali ibn Abi Talib alayhi salam. Salamu alaykum ya khatun jannat, ya sayyida, ya tayyiba, ya tahira, ya zahida, ya fatima, zahra, salamu alaykum. Assalamu alaikum ya amir al-mu'minin, Sayyidina Imam Hassan Mustafa alayhi salam. Assalamu alaikum ya shaheed Karbala Imam Hussain alayhi salam. Assalamu alaikum ya kul ahl bayt pak. Assalamu alaikum ya kul ummahat al-mu'minin. Assalamu alaikum ya kul ashab Rasulullah. Shahada ikram, tabain, tabi tabain, awliya salihin. Unzur lana, inhamlana, isfa lana. السلام عليكم يا شهنشاه بغداد امين يا قطب رباني يا قنديل نوراني شهنشاه شيخ سيدنا عبد القادر جيلاني حسني حسيني بغدادي سن يا شهنشاه بغداد انظر لنا ارحم لنا اشفع لنا اللهم ربنا اعطينا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار يا الله يا رحمان يا رحيم مالك مولا اس بڑی رات میں سیدنا شیخ عبدالقادر جیلانی غوث اعظم دستگیر پیران پیر بھی تیرے محبوب صلی اللہ علیہ وسلم کا میلاد مناتے تھے آج انہی کی یاد میں ہم بھی گیارہویں منائے ہیں اسی گیارہویں شب میں مولا اسے اپنی بارگاہ میں قبول فرما مولا جانے انجانے میں ہم سے کسی قسم کی لفظ کوتاہی ہو تو معاف فرما مولا اس محفل کو ہم سب کے لیے ذریعہ نجات بنا ذریعہ خیر و برکت بنا مولا ہم سب کی اس حاضری کو قبول فرما مولا ہم سب کی تمام دلی جائز تمناؤں کو پورا فرما مولا جتنے لوگ پریشان ہیں سب کی پریشانیوں کو دور فرما مولا جتنے لوگ پریشان ہیں سب کی پریشانیوں کو دور فرما مولا جو بیمار ہے سب کو شفا کامل عطا فرما دراز عمر بالخیر عطا فرما مولا ہم سب کو ایمان پہ زندہ رکھ آخری وقت ایمان پہ مدینہ پاک میں موت نصیب فرما مولا ایمان کے ساتھ ساتھ جب تک زندہ رکھ خود دونوں جہان کی دولتوں سے نواز دے دونوں جہان کی نعمتوں سے نواز دے ہر خیر ہر بھلائی عفو عافیت سے نواز دے مولا دونوں جہان میں ذلت و رسوائی سے بچا گھاٹے سے بچا نقصان سے بچا ہر شر سے بچا مولا حاسدین کے حسد سے بچا ظالمین کے ظلم سے بچا شر پسندوں کے شر سے بچا مولا نفس شیطان کی شرارتوں سے بچا جادو ٹونا سے کرنے والوں کی شرارتوں سے بچا مولا ہمارے سروں سے ہمارے گھروں سے تمام جادو ٹونا سحر آفت بلا مصیبتوں کو دور فرما مولا ہم سب کو اپنی امان میں رکھ اپنے محبوبین کی امان میں رکھ مولا جو مانگے وہ بھی عطا کر جو مانگنے سے رہے وہ بھی عطا کر مولا سب کی تمام دلی جائز تمناؤں کو پورا فرما مولا ہم سب کو ایمان کے ساتھ عزت کے ساتھ دولت کے ساتھ اہل و عیال کے ساتھ خیر کے ساتھ اپنا پیارا گھر دکھا اپنے محبوب کا پیارا در دکھا اپنے پیارے محبوب مولا علی کا نجف اشرف دکھا مولا حسین علیہ السلام کا کربلا دکھا مولا بغداد شریف دکھا آج میرے مولا کی حاضر نصیب فرما ہم سب کے اپنا فضل فرما کرم فرما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلى آل محمد اللهم صل علی محمد صلاة دائمة لقوام المسلمين جب دم واپسی ہو یا اللہ سامنے ہو جلوہ رسول اللہ لپے ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ حضرات تبرکات کی زیارت کریں اور اس کے بعد لنگ کریں وہ سے اعظم خان کے جو السلام علیکم Anas again.